إسي نمي تكنا تجرّون بربادو نمن برسيسين نمن جالتو نمن برسيسين لا سرافنا تشتت أتيتو عمرين جالسين جتي بالك تتي جدين أتيو جدين أنك فكيتي ما كنت سكيتي سين هريان كونيتي هريان بايسين هريان فايدان كبدو هريان فايدان كبدو يو هنگم واسي غوري مو ونسي غور سو اوبسي جرينيا نمبر ديرا اتي اما الموكيا سي اكا الموتي سلالا ايسي اكو بوليتيتو اكا الموتي سلالا ማሪፊ ኡምሪ ኮ ኩዳ ሰጋል የተካዋብሲዬ ኩዳ ሰጋል የቹን አንጊዜም ብዬ ኦርማ ደሙሲ ደሄን ደሜ ጊዜን ኡፉ ኡምሪ ኩዳ ሰጋል ገይን ነደግደ ከናፉ ነሚያከኮቲ ጸበስ እንጅሩ ነሚያከኮቲ ስዋ አርገ እንጅሩ ቤታ ነሞተ ባየዳን እንጎሊን በረ ሚዲያ ከነ ኦኬ ቲክቶክ ከነ ሲገሌ ነደገ ፈተርተምዲ ነሞተ ባየዳ ወልበሬ ነሞተ ባየን ከበጃ نموت هدونا كبجا متعرم بدأ I love you والكايكان هدونا غافا جرد جوي جرد هدونا نولكاف سيكادي بيكادو غيزي وندنا غور أديتي ميت ممكن غيزي لما غيزي سدين أتا أنيتي بيكادو نجالة دانين كبجا مودي تردو إيه بدي على تكو كنان هيفور بكبراتي ما يودو في بوشين غوني الرافو دما أباتو مالين نمي جرفة رنجو نموت باية كبجة جالده نموني تك تب جرا هم جرينا كوكي سبان جرون بجبهان نبرسي سن جرينا ما رفقته بيتا نمسي يقول في سلاتي أنجزين كايرو جرو نمي ناقول إيه رجلي وان فين يوجد الناس يون الراحة فنيس يون تيجي جيرا منيس نجوم تاني سلكينا كاستا نجل أسي ودوك بوانجي سمون كنا كان كم كبي أورمان جرا وهدونا تدبل بيجرا غافن بيدفو لال نما جرينا خود كيسا فدي أمبه دولي مال تاتين جنو ما نفكت بيتا اللي ما نمت وان بلسين أوسي إيش فوق إسي إجارتي تتانا فتيان سي تأيرا تانا يون أني لفاكا إسي شوفي أتشو ما نافي يو بدينا تبلستي قفت إيفا ما نغافت سنان ألمو غلطو بيوانا تاتيف نمي ناقول إيه رجعتين نما سجدين إيش لا أبان بربادي جالتي سيتا سي أجاجوف سينتاني سي بولشوف سينتان ربي بيجي سيتا رب الرارجتا قارو قتيسة بكسان رانفتينات يوم هم تسيارين نمسان قارون أجاجمينيف قافلة فاكاي جرينا كيسا سي كيسا بين ميسون باتي تهيد ما السلام أجتان ما فوق إيسي نجاري ميلينا سينكنين ميلينا ناقن نتاكا ساقن نلمانا ماتي بكت يوس جرو قددو جراتا ارغاني توبيا دوفين جرينا غاري جراتشو يلقى بيكونو ارغان نموتا دوكا بوهون نيسي لال نموتا تكو تكو لال سين دربو أكاسما تفتاي راني سيغتا دي ديمان أكما تجرتو كانت أتي مو قلتاتي إيجا غافة جري ديبي أني دفنو مو أكنجر ترى جرينا كيس السلام عليكم وعليكم السلام درام مرتا وديت وان ناتا تيفن إسي تلما متا وان ناتا إيفن إسي تلما متا مال قوتو جرينا كيس أباتي كذا ديبيتي سنتي جرينا كيس أين وان تاتيف أكس هيرياكي أوفر رايك هيريوماكي أوفر رايك نما سيتا وس أوفر رايك سيتا في المنامات أكسرني أو سيسي هميران ربي كي توكيتشتي أبدد نندندا اللي ما نماتي مو هم تويا دين شربو يا غاري ومتى تجزي وندت قليلة تي غرانكي قليلة هتو غرو جوان تين يا نمسي شوادين نمي تكو تكو سيتا إيه كإيه سي أجو فدا هني كذا لا كمان ياون قام أمن نمين أنجال بتوكو دفع ناتا إيرا وان قدا جرالال تكينا ما رب سوتين جرا درنا ما كبجنين نيسا تكينا ما رب سوتين جرا توكي يونا نران فتلي ديمنا ديمنا يوبسي
wanta ka godhanna. Finneen dhugdaa. Yaa. Ayyaa obsee neetwoorkii hojjechuu dide bakka. Jarri kun immoo hin beeku neetwoorkiin keenya hattuu hateelaa ta'a obsee. Wayyaa obsee maaluma nu wayyaa. Obsee amma gadiratti laayinii yoo teessisi maali? ሰርፕራይዝ ነግርሻለሁ ብዬ እየፈለኩሽ ላገኝሽ አልቻልኩም። ልመርቅሻ ኢንሻአላህ ያ ረቢ። ምን ታገኘ? ጉድ። እሺ ምን አገኘሽ? ፈጥሪ እንደዋጃሙላ። እሺ ታታፍቆፕሊንግ ጋር ያንቺ ዱአ የሞተ ያስነሳል። ያንቺ ዱአ እሺ ምን ነው? አሁንም ዱአ ላድርግልሽ ሀጃሽም ለማሪ። እሺ አሚን። ቻቻ በእጄ ገባ። ማንም ጋር ሄዱ። በቁጥጥርሽ ስር ገባ። ቻቻ በቁጥጥሬ ስር ገባ። እልል በሉ ያልኩት ቦታ እንጂ አይድማው። እልል በሉላት። እየሄደ መሳማ ቆመ። ያንቺ ታሪክ ነው ይሄ ሁሉ። አይስም ነው መሳም ይስማል። አጠገቤ ላይ ሌላ ቦይት ሄዶ ግን አይ በቃ አሁን ኒካል ያደርገኝ ነው። አይገርምሽ? ያንቺ እጣን ሰራ። እሰይ ፈቱኮ በገገመዴ የኔ ቆንጆ። አሜን። ደግሞ ዛሬ በስማም ሸበላ መስለሻል ፈቱዬ። እየቃምኩ ነው ዛሬ። እኔ የምልሽ ቻቻን ሌላ ሴትም እንዳይስምን ቆልፈው እንደ እጁን። አዎ ይሄን የቀረው ይቆለፍ አይደል? ይቆለፍ ከፈቲያ ገዝሽ ሌላ ሴት እንዳይስም ከኔ ውጪ ሌላ ሰው እንዳይስም። እንደው አንቺ ቤት ራሱ ገዝትም ላይ ቢሆን አጠገብሽም ቢሆን ፈቱኮ ሌላ ሴት እንዳይስም ይቆለፍ። ኦኬ ባይ። ቆልፊልኝ። እሺ አሁን እኔ ማረግሽን ቆልፊልኝ። እሺ አሁን ቆይ የእጅሽን ወደ መሬት አርጊና እጅሽን ወደ ላይ አርጊ ፈቱዬ። እንደዚህ የምን እንዲህ ነው። እኔ የምልሽን ትያለሽ። እኔ ፈቲያ ጨፍናለሁ እንዴ? አጨፍኝ እንዴ? እኔ ፈቲያ ቆንጆ መንፈስ ነው። እኔ በባለፈው ጨፍነሽ ነው። አሁን ደግሞ ፌስ ቱ ፌስ እየተያየን ነው። አራርቂው። እሺ እኔ ፈቲያ ትያለሽ። 3 ፍሬ ላዘ። እኔ ፈቲያ የቻቻ የወደፊት የልጆቹ እናት። ይኸው የቻቻ የወደፊቱ የልጆቹ እናት። በጣም ከመውደዴ የተነሳ በሱ ፍቅር ተማርኬያለሁ። እንጂ ፈቱዬ በጣም ከመውደዴ የተነሳ በሱ ፍቅር ተማርኬያለሁ። ስለዚህ አቶ ቻቻ ሄደክ ሌላ ስም ስትሰም እዛው ፊትህ ከከንፈርህ ከፊቷ ተጣብቆ አለም ጉድ ይበል። አቦ ችግር አለብሽ አንቺ እኮ። ከንፈርክና ከንፈሯ ተጋጥሞ ይቅር ልበለዋ። ከንፈርክና ከንፈሯ ተጋጥሞ የህዝብ መሳቂያ ትሆን ዘንድ ገና አልጨርስም። ቃለ መሐላውን እኮ እንዳታቋርጥ። እኔን የህዝብ መሳቂያ አድርገኝ። ተይ በጣም ነው የሳመብሽ እኮ ነው ሄደ። የከንፈር በሽታ ይዞብሽ ይመጣል። ቢስም ይሻለኛል። ተጣምቆ አለም ከሚያየው ቢስም ይሻለኛል። አልፈልግም። እኔ አልፈልግም።
በዚህ ከቀጠለ ከሚመጣብሽ በእኔ የምለው ይሻለኛል። አለም ከሚያወጣው አርዶ በጣም ወደ ልብሬት እየበት ችግር የለውም። በሱ ቦታ እኔ ልዋረድ። ኧረ ፈቲ እጅሽን ዝቅ እንዳታረጊ። አያስትለኝም። ተይ እሺ ምን እንበለው? ምን እናርገው? ቻቻን በምን እንልላክበት መንፈሱን? ቢያንስ እንኳን እተውካለው። አንተ ሄደት ሌላ ሴት ስትስም በይ። አንተ ሄደክ ሌላ ሴት ስትስም ወሬው እኔ ጋር ስለሚደርስ ወሬው